اللهم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم مسخر سخر لی بحق دم المظلوم۔ مالک اللہ، مجلس عزا قبول فرما۔ مالک اللہ، جیڑھے حاضر ہن، نیک حاجات قبول فرما۔ بانیان مجلس دی میݙا اللہ عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرما۔ انہاں دا فرش عزا وچھایا، لنگر، نیاز، محنت، کوشش، کاوش، خرچ، اخراجات، عقیدہ اور نیت اپݨی پاک بارگاہ وچ قبول فرما۔ دعا ٻہوں وݙی ہے، آمین سارے آکھائے۔ میݙا اللہ، تیکوں اپݨی شان دا واسطہ، نبیاں دے سلطان دا واسطہ، علی اکبر جوان دا واسطہ، والی خراسان دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں مسافرۂ شام دا واسطہ، ساکوں او تک موت نہ ݙیویں جب تک 14 دے زوار نہ ہووں۔ ساݙے 12ویں امام دا جل ظہور فرما، ساکوں 12ویں دے نوکریں وچ شمار فرما۔ جنہاں مومنین نے میݙا اللہ میݙے ذمے دعائیں لین، بہتر ڄاݨدیں قبول فرما۔ نازک دور ہے، ہر شریف دی عزت محفوظ رکھ۔ دامن پنجاں تے 12 دا ہووے، ہتھ اساں گنہگاراں دا ہووے۔ پاک بی بی سیدہ دا واسطہ، اپݨی پاک بارگاہ وچ ساݙی دعا قبول فرما۔ دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات تلاوت فرما۔ اپݨے اپݨے رزق دی برکت واسطے صلوات تلاوت فرما گھنو سارے۔ اپݨے اپݨے مرحومین دی مغفرت واسطے ہک صلوات تلاوت فرماؤ سارے۔ چھیواں امام بادشاہ فرمیندن، جیڑھا بندہ ساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، معصوم فرمیندن، ول اوندے رزق اچ کݙاں کمی نہیں ہوندی۔ بلند صلوات خاندان سیدہ تے تلاوت۔ ماشاءاللہ، مجمع وسیع ہے، جیڑھے حاضر ہو لکھاں توں ڈھیر ہو۔ تہاݙی اجازت ہووے تاں تھوڑی جہی حاضری ݙے ݙیوں۔ نیاز مولا، تھوڑا جہا ٻول پوو۔ گرمی دا زور ہے، مگر مجلس حسین او جا ہے جتھاں ہر دعا قبول ہوندی ہے۔ مشکل ترین دعاواں گھن کے اس مجلس اچ آئے کرو، اور اتھاں آندا ہی او بندہ ہے جیندے اتے مہر ہووے۔ ٹھیک ہے نا؟ ہک رباعی پڑھداں، سارے ٻول پوو۔ میں فضائل نہیں پڑھدا رہندا، ٻہوں گھٹ پڑھداں، لیکن اڄ دل ہے ہک رباعی صرف پڑھ ݙیواں، تاکہ جیڑھے چپ ٻیٹھن ٻول پوون، ول میں نوکری دا آغاز کر ویساں۔ جیندے جسم اچ جے تئیں ساہ ملسی، جیندے جسم اچ جے تئیں، تساں ضرور ٻولائے سئیں، جیندے جسم اچ جے تئیں ساہ ملسی، ساہ ساہ وچ نجف دا شاہ ملسی۔ جیویں میں چاہناں اونویں نہیں ٻولے۔ جیندے جسم اچ جے تئیں ساہ ملسی، ساہ ساہ وچ نجف دا شاہ ملسی۔ غمخوار صراط دی پل اتے، جیکوں شاہ ملسی، اوکوں راہ ملسی۔ یا علی، یا علی۔ ہک صلوات اول توں آخر با جماعت پڑھو تے میں نوکری دا آغاز کراں۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ والجنۃ للمؤمنین۔ صلوات۔ اللہم صل علی۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ، علم الاولین والآخرین۔ صلوات۔ اللہم صل علی۔ الذی ردت لہ الشمس مرتین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادۃ الثقلین۔ نعرۂ حیدری۔ وکیل حسین تے زینب دا، تے جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ بھلا ہووے جیندی ہے نکلی۔ ٻہوں دیر عباس، ذی الحج ہے۔ ہیں مہینے عباس دی بھیݨ اڄڑی ہے۔ ہائے ضرور چا کرے سارے، ہنج وس اچ نہیں، ہائے وس اچ۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا رہیا۔ جݙاں پیو تے پتر روانہ تھئے، تے آ بھیݨ دے خیمے ڳیا۔ ڳل لا کے بھیݨ اللہ راسݨ کوں پیو فضل دا روندا۔ اللہ ہے قبول فرماوے۔ حسین دی پاک اماں کہیں دا محتاج نہ کرے، میں سید دی دعا ہیوے۔ تقریباً ہر بندے دی ہائے نکل ڳئی ہے۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نی کر سڳا، ہک بزرگاں دا بند پڑھداں تاکہ ہر بندہ عبادت اچ شامل ہو ونڄے۔ خیرات تاں میکوں مل ڳئی ہے، مکاݨ ہو ڳئی ہے۔ میں چاہناں جیڑھی شام وچ ٹر کے آئی ہے، او دعا کر کے ٹر ونڄے۔ بزرگ ذاکر فرمیندے ہن، 9 ذی الحج حسین دا وکیل شہید تھئے، 17 کوں لاش دفنائی نے۔ 9 کوں شہید تھئے تے لاش 17 کوں دفنائی نے۔ بھرا مجمع اچ، بسم اللہ کراں، 9 ذی الحج شہید تھئے، ستاراں کوں لاش دفنائینے، کرو سوال، لاش کتھاں ہئی؟ منبر دی قسم ہے، پیراں اچ رسیاں ہن۔ کݙاہوں بازار پھریندے ہن، کݙاہوں بازار پھریندے ہن۔ بزرگ ذاکر اتھائیں بند پڑھدے ہن، قرآن آہدا ہے غسل ویلے تے ہتھ میت کوں سخت نہ لاوو، کرو کوشش جلدی ہے دفن کرݨ دی، رل سڄݨ جنازہ چاوو۔ کیڑھا جرم عقیل دے پتر دا ہا، ایہا ڳالھ میکوں سمجھاوو۔ کیڑھی جا تے لکھی اے لاش کوں بازار دی سیر کراؤ۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ حسین بادشاہ دی پاک اماں تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ ہر اکھ نئیں روندی، حیا والی اکھ روندی اے، بے حیا کوں کیا پتہ علی دیاں دھیاں بازاراں اچ کیویں رلدیاں رہیاں۔ جیڑھے حاضر ہو، روسو تاں تہاݙی اپݨی عاقبت، نہ روسو تاں تہاݙی مرضی۔ لیکن سیداں منت کر کے آہداں، ہائے ضرور چا کریں، کیا پتہ تیݙے پاسے نال شام دا قیدی رت ٻیٹھا روندا ہووے۔ محرم قریب ہے، حسین دیاں بھیݨیں اڄڑ ویسن۔ رووݨ آلے عزادارو، کیا پتہ میݙی یا کہیں دی آخری مجلس ہووے۔ روندا او جیندا کوئی نقصان ہووے۔ 8 ذی الحج حسین بادشاہ ارحام تروڑے۔ حسین بادشاہ کوں اکبر دے بابے کوں پتہ چلیا، لوگ حاجیاں والا لباس پا کے میݙے قتل دی صلاح ودے کریندن۔ حسین روندا روندا چاچا بھیݨ دے کول آ کھڑا۔ رو کے آہدے، عالیہ بھیݨ، لوگ حاجیاں والا لباس پا کے میݙے قتل دی صلاح ودے کریندن۔ عالیہ، میݙے نال ہن چار علی۔ اگر اے چار علی ساݙے نال ڄلے، توں تاں ڄاݨدیں اساں بچاوݨے نانے دا دین۔ میں ݙیوݨن قربانیاں اپݨے ٻچڑے دیاں، تیں ݙیوݨی اے قربانی اپݨی چادر دی۔ روندے آوائے، سݨدے آوائے۔ اگر اے چار علی ساݙے نال رہے، کوئی تیݙی چادر لٹݨ کیا، تیݙی چادر دے بارے سوچ ہی نہیں سڳدا۔ بی بی آہدی، اچھا ݙس تے سہی، چار علی ہن کیڑھے؟ فرمایا، ہک ہے عباس، ہک ہے مسلم، ہک ہے محمد حنفیہ۔ علی دی دھی رو پئی ہے تے رو کے آہدی ہے، حسین جے سچ پچھدیں، گھٹ میݙا سجاد ہی نہیں۔ واہ واہ، اللہ قبول فرماوے۔ گھٹ میݙا سجاد ہی نہیں۔ بی بی آہدی، اگر میݙی منیندیں، محمد حنفیہ کوں بھیڄ واپس مدینے، مسلم کوں اپݨا سفیر بݨا کے بھیڄ کوفے۔ عباس دی ضامن میں بݨدی آں، سجاد دا ضامن توں بݨ۔ فرمایا، او کیویں؟ سیݨ آہدی ہے، میں وعدہ کریندی آں، کربلا 10ویں دے ݙینہہ عباس جنگ نہ لڑسی۔ توں سجاد دا ضامن بݨ، جݙاں میں رسیاں پا کے بازار ویساں، اگر تیݙا سجاد کہیں موڑ تے میݙے نال اڳوں نہ ٹریا، میں تیݙی سانگ تلے آ کے آکھساں، او آندا نہیں، میں تھک پئی آں۔ واہ واہ، اللہ قبول فرماوے۔ اللہ گریہ قبول فرماوے۔ او آندا نہیں، میں تھک پئی آں۔ حسین فرمایا، محمد حنفیہ، تساں ونڄݨے واپس مدینے، مسلم تساں ونڄݨے کوفے، کلہا نہیں ونڄݨا، جوڑی پتراں دی نال ویسی۔ ہر بندے دی توجہ ہے، ہر بندے دی اکھ وس پوسی۔ لفظ ہی بڑا ݙکھا ہے۔ سیداں ادب نال پڑھدا رہناں، ادب نال پڑھدا رہساں، اور میں ادب نال پڑھݨ دا عادی ہاں۔ تساں میݙے حق دعا کرے، میں تہاݙے حق چا کراں۔ فرمایا، کلہا نہیں ونڄݨا، جوڑی پتراں دے نال ویسی۔ ݙیکھ کے آہدن، مولا میݙے تاں ہن چھی پتر۔ میݙے تاں ہن، بسم اللہ سئیں، میݙے تاں ہن چھی پتر، کیکوں نال گھن ونڄاں؟ فرمایا، جیڑھے سب توں چھوٹے ہن۔ کیا پڑھاں، کیا سݨسو، ہے ضرور چا کرے، جیڑھے سب توں چھوٹے ہن۔ پتراں کوں نال لایا، کوفے آ پہنچا۔ رووݨ آلے عزادارو، مظلوم دے غم اچ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، ݙو پتر، ہک غلام جیندا ناں ہے ہانی۔ 80,000 کوفی نے بیعت کیتی۔ خدا دی لعنت ہووے ابن زیاد ملعون تے، بے شمار سارے آکھو۔ بزرگ فرمیندے ہن، دھوکے دے نال عورتاں والا لباس پا کے کوفے داخل ہویا۔ ایں ظالم اعلان کیتا، جئیں مسلم دا ساتھ ݙتا، ہوندا گھر ہی جلا ݙیسوں، ہوندا مال ہی لٹ گھنسوں، ہوندے ٻال ہی مار ݙیسوں۔ کیا پڑھاں، کیا سݨسو، ہنج وس اچ نئیں، ہائے سارے چا کرے۔ بزرگ ایویں پڑھدے ہن، جݙاں ہیں اعلان کیتے تے ہیندا اعلان سݨݨ دے بعد جݙاں حسین دے وکیل مغرب دی نماز ادا کیتی تے پچھوں مڑ کے ݙٹھا، منبر دی قسم ہے، ݙو پتر ہن، ہک ہانی ہا۔ اللہ مان، بھلا ہووے، بھلا ہووے جیندی ہائے نکل ڳئی ہے، روندا ہی آوے، سݨدا ہی آوے۔ ݙو پتر ہن چاچا، ہک ہانی ہا۔ ݙیکھ کے آہدن، ہانی اڄ نماز پڑھݨ نئیں آئے لوگ؟ فرمایا، مولا، لوگ ݙر ڳئن۔ مولا، لوگ ݙر ڳئن، ظالم اعلان کیتے، جئیں تہاݙا ساتھ ݙتا، ہوندے گھر کوں بھا لا ݙیسن، ہوندا مال لٹ گھنسن۔ ݙوہیں پتراں کوں ہاں دے نال لایا۔ اتھائیں بزرگ فرمیندے ہن جو قاضی شریح دے دروازے تے آیا، دستک ݙتی، اے ظالم ٻاہر آیا۔ فرمایا، کون؟ ݙیکھ کے آہدن، حسین دا وکیل ہاں۔ مسلم، توں میݙے در تے کیوں ہیں؟ فرمایا، ساکوں رہوݨ ݙے۔ اے آہدے، میں نی رہوݨ ݙیندا۔ فرمایا، میکوں نہ رہوݨ ݙے، میݙے ٻالیں کوں تاں رہوݨ ݙے۔ اے آہدے، نہ، حالات خراب ہن۔ فرمایا، یاد کر، توں تے میں بچپن دے دوست ہاسے۔ اے ظالم ہس کے آہدے، مسلم، بچپن دیاں ڳلاں اتھائیں رہ ویندیاں، میں پناہ نی ݙیندا، حالات خراب ہن۔ فرمایا، تیکوں او وقت یاد کائنی جݙاں میݙے چاچے علی دی حکومت ہئی تے تیکوں نوکری کوئی نہ ݙیندا، میں اپݨے چاچے کوں سفارش کیتی ہئی تے میݙے چاچے نے تیکوں نوکری ݙتی ہئی۔ اے ظالم آہدے، اے ڳلاں اتھائیں رہ ویندن، میں پناہ نی ݙیندا۔ فرمایا، حیا کر، توں میݙے بھرا محمد حنفیہ دا ٻہوں مقروض ہیویں، تیکوں سادات دے احسان یاد کائنی؟ اے آہدے، میں پناہ نی ݙیندا، حالات خراب ہن۔ ہیں دروازہ بند کیتا، حسین دے وکیل دیاں اکھاں وس پئیاں۔ ݙوہیں پتراں کوں چایا، ہاں دے نال لایا تے اسمان دو منہ کیتس تے رو کے آہدے، میݙا اللہ، تیکوں سئیݨ دے ݙکھے پاسے دا واسطہ۔ میݙا اللہ، میݙے پتراں تے نندر طاری کر۔ ہو مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، او واسطہ خدا کوں ݙتا جیڑھا خدا دی بارگاہ وچوں کݙاں خالی نی ولدا۔ ݙوہیں پتراں تے نندر طاری ہوئی، ہک ڳلی دے موڑ تے ٻالیں کوں سما ݙتا۔ چھوٹے دا ہتھ وݙے دے سینے تے، وݙے دا ہتھ چھوٹے دے سینے تے۔ میݙے آلے پاسے ݙکھائے، ہر بندے دی ہائے نکل ویسی۔ ٹردا اڳوں اے، ݙیہدا پچھوں اے۔ پنج قدم چیندے ولا ول ہوندے، چار قدم چیندے ولا ول ہوندے، اول توں آخر ہائے کرے۔ روندا ہی ودے تے آہدا ودے، امان میݙی حوالے رب دے۔ اللہ مان، اللہ مان، اللہ ہائے قبول فرماوے۔ بسم اللہ بابا۔ نوکر ہاں بابا، امان میݙی، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ امان میݙی حوالے رب دے۔ رووݨ آلے عزادارو، مظلوم دے غم وچ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، قسمت گھن آئی۔ بزرگ ایویں پڑھدے ہن، طوہ نامی عورت ہے، اوندے گھر۔ ہو رووݨ آلے عزادارو، مظلوم دے غم وچ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، ہیں کھاݨا کھوایا، ہیں پلایا پاݨی۔ خدا دی لعنت ہووے ہیندے پتر تے۔ اے ٻہوں لالچی انسان ہا۔ ہیں مخبری کیتی جو حسین دا وکیل ساݙے گھر اچ اے۔ میکوں ذکر دی قسم ہے، کجھ لحظے بعد کئی ہزار فوجی ہیں عورت دے گھر کوں ویڑھ ڳیا تے انہاں اعلان کیتا، مسلم، توں ٻاہر آندیں یا اساں اندر لڳے آؤں؟ تلوار چائی، نیزہ چایا، زرہ چائی، ݙیکھ کے آہدن، تباہ، اڄ توں ݙیکھ جو ہاشمی لڑدے کیویں ہن۔ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے رووݨ نہیں ہوندا، سوہݨی جنگ کیتی۔ عزادارو، انہاں مسلماناں سادات کوں جݙݨ ہی مارے، دھوکے دے نال مارے۔ جݙاں انہیں ݙٹھے نا جو مسلم ساݙے توں نہیں لہندا، اے اپݨے گھر لڳے ڳئے تے عورتاں کوں آکھے نے، مکان دی چھت تے چڑھ ونڄو، کپڑاں کوں لاؤ بھا، تے جتھوں مسلم گزرے ول او بھا آلے کپڑے مسلم تے سٹو۔ کیا پڑھاں کیا سݨسو، رووݨ آلیو، عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ ڳئیاں۔ رووݨ آلیو، کپڑیاں کوں بھا لا کے حسین دے وکیل تے سٹیندیاں ہن۔ لڑدا لڑدا ہک مکان دی چھت دے تلے آ کھڑا۔ کیا پڑھاں کیا سݨسو، خدا دی لعنت ہووے، ہک عورت ہے جیندی کافی عمر ہے، ٻڈھڑی عورت ہے، ہیں ہک وزنی پتھر چایا تے حسین دے وکیل دے سر تے مارا۔ پتھر دا لڳݨا جھݨ پیا، ول ڈھٹے ہوئے کوں کوئی تیر مریندا ہا، چاچا کوئی نیزہ مریندا، ہتھاں اچ پوایاں نے ہتھ کڑیاں۔ رووݨ آلیو، ڳل اچ آ وزنی طوق، پیراں اچ ہن ٻیڑیاں۔ ابن زیاد دے دربار گھن آئے۔ ہک خوشامدی کھڑا، ݙیکھ کے آہدے، مسلم، تیں ساݙے امیر کوں سلام نہیں کیتا۔ فرمایا، تیݙے اتے ہی لعنت ہے، تیݙے امیر تے ہی لعنت ہے، میݙا ہکو امیر ہے، زینب دا ویر ہے۔ میݙا ہکو امیر ہے، جیندا ناں شبیر ہے۔ رووݨ آلیو، جݙاں آکھس میݙا ہکو امیر ہے، جیندا ناں شبیر ہے، دربار the gate کھلا، ہک بی بی I ہے، جیندے پاسے تے ہتھ ہن، جیڑھی روندی ودی ہوئی تے رو کے ودی آہدی، او میݙے پتر دا وکیل، تیں میݙے غریب کوں امیر سݙائے، میں محمد دی دھی ہاں، میں وعدہ کرینی ہاں، قیامت تئیں میݙا غریب رہسی، توں امیر رہسیں۔ بھلا ہووے، ہے کرے چا سارے آخری بندے تئیں، قیامت دا منظر ہا۔ رووݨ آلیو، ݙیکھ کے آہدے، مسلم، کوئی آخری وصیت۔ فرمایا، میں کئی ہزار دینار دا مقروض ہاں۔ سامݨے کھڑے شمر، ہیکوں میں کافی عرصے توں ڄاݨداں، میں وصیت شمر کوں کریساں۔ ݙیکھ کے آہدن، او ظالم، اے میݙی تلوار ویچیں چا، میݙی زرہ ویچیں چا، میݙا جنگی سامان ویچیں چا، جتنا قیمت ملے، فلاں فلاں بندے کوں میݙا قرض ادا چا کریں۔ رووݨ آلیو، بھاویں عزادارو، بزرگ پڑھدے ہن، جتنا بہادر ہا نا حسین دا وکیل، رنا نہیں، جنگ کیتی اس رنا نہیں۔ رووݨ آلیو، زخمی ہویا رنا نہیں۔ ݙساں رنا کیڑھے ویلے ہے؟ رنا وی ہیں کوفے دے دربار اچ ہے۔ جیڑھا بندہ پوری مجلس اچ ہائے نہیں کر سڳا نا، ہݨ ہائے کریں تاں میں ہک ویݨ پڑھاں۔ کرو سوال، کیڑھے ویلے رنا؟ جݙاں دربار بھریا پیا ہا، حسین دے وکیل دے ہتھ ٻدھے پئے ہن، ڳل اچ وزنی طوق ہا۔ رنا کیڑھے ویلے؟ سارے ہائے کرے۔ جݙاں ہک سپاہی آکھے، مسلم، توں جتنا لکیندا رہیں، تیݙے ٻال لبھ پئے۔ پچھے مڑ کے ݙٹھس، پتراں دے ہتھ ٻدھے پئے ہن، اکھاں وس پئیاں۔ رووݨ آلیو، ایویں وسیاں جیویں ساوݨ دے بادل۔ ݙاہڑی پس ڳئی۔ ہیں ظالم حکم ݙتا، ہیں میکوں سلام نہیں کیتا، ہیں میݙی توہین کیتی ہے۔ ہیکوں دارالامارت دی چھت تے گھن ونڄو، سر تن توں جدا کرو۔ میں سید ہاں، مولا دا ذاکر ہاں، مولا دا زوار ہاں، تہاݙا مہمان ہاں۔ بندہ جتنا غریب ہووے نا سئیں چاچا، او کہیں دی منت نہیں کریندا۔ اے بھرا مجمع ہے، میں ہتھ ٻدھی کھڑاں۔ آکھݨا ایہو ہے، پہلے ویݨ تے رووݨ نہ آوے، ہائے ضرور چا کریں۔ کیا پتہ تیݙے پاسے نال بیمار کربلا رت ٻیٹھے روندے ہوون۔ کیا پتہ پردے داراں وچ شام آلی سیݨ آئی ٻیٹھی ہووے۔ دارالامارت دی چھت تے گھن آئے۔ جلاد آہدے، جلدی کر، گردن جھکا۔ فرمایا، ݙو رکعت نماز پڑھݨ ݙیو۔ آہدن، پڑھ گھن جے فائدہ ݙیندی ہئی۔ نماز مکمل ہوئی، تسبیح سیدہ پئے پڑھدے ہن۔ جلاد آہدے، گردن جھکا۔ حسین دے وکیل گردن جھکائی ہے یا ہک ݙوجھا جلاد بھڄدا آیا۔ ایں آکھے، نہیں، تیں نہیں مارنا، میں مارنا ہے۔ پہلا جلاد آہدے، حکم میکوں ہے، ڈیوٹی میݙی ہے، مارنا میں ہے، توں کیوں مریندیں؟ ہیں جیڑھا جواب ݙتا، ٻہوں رنے، حسین دا وکیل توں ہے ضرور کریں۔ ݙوجھا جلاد ݙیکھ کے آہدے، میں تاں مرینداں، میں علی توں بدلہ گھنݨا ہے۔ پہلا ݙیکھ کے آہدے، علی توں بدلہ اوندے پتر توں ونڄ گھن، اے پتر نہیں، اے اوندا بھتریجا ہے۔ کیڑھا بندہ ہے جیڑھا آہدے مجلس اچ آواں تے رووݨ نہیں آندا؟ جنہیں دیاں دھیاں ہن، تہاݙی ہائے ضرور نکلسی۔ اے آہدے، میں وی ڄاݨداں اے علی دا پتر نہیں، لیکن اے ڄاݨداں اے علی دی چھوٹی دھی دا شوہر ہے۔ آہدے، میں اے ڄاݨداں شریف لوگاں کوں پتراں توں دھیاں دے درد ٻہوں ہوندن۔ تلوار میکوں ݙے، میں سر تن توں جدا کریساں۔ پہلا ویݨ اے سارے ہائے ضرور کرائے۔ حسین دے وکیل گردن جھکائی اے، جلاد تلوار چائی اے۔ منزل سوک تے حسین دے خیمے لڳے پئے ہن۔ تیݙا تے میݙا علماں آلا مولا آہدے، میں ݙٹھا ہے، میݙی بھیݨ رقیہ دا خیمہ ہلیا ہے۔ رنا ہے عباس، خیمے وچ آ کے آہدے، رقیہ بھیݨ کیوں پئی روندی ہیں؟ اڄے تاں میݙے بازو نال۔ واہ واہ، ہائے ضرور کرے سارے۔ جݙاں عباس آکھے جھل جھل رو، اڄاں تاں میݙے بازو نال ہن، اٹھی ٻیٹھی ہے، بھرا کوں ہاں دے نال لیسی۔ عباس دو ݙیکھ کے آہدی ہے، کیویں نہ روواں، میں لاشہ ݙٹھا ہے مسلم دا وچ کوفہ دے بازار، رل جوڑی ڳئی۔ واہ واہ، بھلا ہووے بابا۔ اللہ ہے قبول فرماوے، قیامت دا منظر آ۔ روندے وے، سݨدے وے، غازی حسین دے کول آیا، ہکل مار کے آہدے، مولا، میݙی بھیݨ کیوں پئی روندی ہے؟ سید آہدے، غازی بھرا، میݙے ݙوہاں انگلیاں دے درمیان ݙیکھ۔ رووݨ آلیو، غازی ݙٹھا ہے، جلاد تلوار چائی کھڑا ہے، مسلم گردن جھکائی کھڑا ہے، ہتھ ٻدھ کے آہدے، مولا، منت لا، میکوں علم امامت نال کوفے پچا۔ مولا، سفر ڈھیر اے، سر بلندی توں ڈھاہݨا اے۔ سید آہدے، اتے ݙٹھی، تلے نوی ݙٹھا۔ کیڑھا بندہ اے جیڑھا آہدے رووݨ نہیں آندا؟ غازی آہدے، مولا، ہک بی بی اے جیندے پاسے تے ہتھ ہن۔ سید آہدے، عام بی بی نہیں، میݙی ماء زہرا اے، جیڑھی جھولی پھیلا کے آہدی اے، آ لہیا ماء دی، ہائے جھولی وچ وہ، او میݙا سوہݨیاں دا سلطان اے، جیڑھی آہدی ہئی میں رل ڳئی آں۔ واہ واہ، بھلا ہووے بابا، اللہ اے قبول فرماوے، قیامت دا منظر آ۔ عباس اتے تاں ݙٹھئی، تلے نوی ݙٹھا ہے۔ فرمایا، مولا، ہک بی بی اے جیندے پاسے تے ہتھ ہن۔ جیڑھی آہدی اے، لیا میݙے حسین دا وکیل۔ کیڑھا بندہ اے جیڑھا آہدے رووݨ نہیں آندا؟ مولوی صاحب، خیرات میکوں مل ڳئی اے، مکاݨ ہو ڳئی اے، بھرا مجمع اے، جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نہیں کر سڳا، ایں توں ݙکھی سطر ہے ہی کوئی نہ، جیڑھی پڑھݨ لڳاں سارے مکاݨ شامل ہوئے۔ رووݨ آلیو، جلاد تلوار چلائی اے، سر تن توں جدا ہو ڳیا۔ رووݨ آلیو، سر تن توں جدا ہو ڳئے، لاش زمین تے آئی ہے۔ اللہ نہ کرے نال آلے چوک اچ کہیں دا ایکسیڈنٹ ہووے، جیڑھے نال کھڑے ہوسن، گھر ٹر پوسن، کوئی کپڑا چا ہوسی، کوئی پاݨی چا ہوسی، کوئی چارپائی چا ہوسی، آخری بندے تئیں ہائے کرے۔ بزرگ ایویں پڑھدے ہن، جݙاں حسین دے وکیل دی لاش زمین تے آئی ہے، مسلمان ہس کے آہدے ہن، جلدی کرو، رسیاں چاؤ۔ اللہ مان بھلا ہووے بابا۔ آہدے ہن، جلدی کرو، رسیاں چاؤ۔ مسلم دے پیریں اچ رسیاں، کݙاہوں بازار پھریندے ہن، کݙاہوں بازار پھریندے ہن۔ تائیں تاں میں پیا آہداں، میں ہوں مقتول دا ہے واقعہ پڑھداں، جیندی لاش بازار پھرائی ڳئی، او جیندا سر لٹکا دروازے تے، او پورے شہر چ عید منائی ڳئی، او جیندی جوڑی نکھڑی وچ مݨ دریا دے، او بے دردی نال مرائی ڳئی، او جیندی بیوہ زوجہ رل رل کے لاہور دفن۔ بھلا ہووے، آخری ویݨ خیرات مل ڳئی ہے، مکاݨ ہو ڳئی، آخری ویݨ ممبر بھائیاں دے حوالے۔ قیامت دا منظر آ، سر تن توں جدا ہو ڳئے۔ بزرگ ذاکر پڑھدے ہن، کوفے دے مین گیٹ تے سر لٹکایا نے۔ ہائے، میکوں ذکر دی قسم ہے، 9 کوں شہادت تھئی ہے، 17 کوں لاش دفنائی نے، 2 محرم حسین کربلا آیا ہے، چھیویں دی دیگر آئی، پاݨی بند ہو ڳئے، ݙاہویں دا ݙینہہ چڑھیا، حسین شہید ہو ڳئے، آخری بندے تئیں مکاݨ شامل ہوئے۔ 11 محرم دا ݙینہہ آ، علی دیاں دھیاں رسیاں پائیاں، 12 محرم آئی ہے، زینب رسیاں پا کے کوفے دے بازار چ آئی ہے۔ سجاد دی نظر مسلم دے سر تے پئی ہے، ہکل مار کے آہدے، چاچا، میݙا سلام ہووی۔ مسلم دیاں اکھاں کھلیاں ول بند ہو ڳئیاں۔ اچا ویݨ کر کے آہدے، اے ݙسا کیوں گھن آئیں زینب بازار دے وچ، میکوں ݙس توں دین دا ہادی، او مک نسل ویندی کل سیداں دی، اے وچ بازار نہ آندی۔ رو کے آہدے، ودی منگدی اے چادر۔ ألا لعنة الله